الرحمن الرحيم ان شاء الله سغال يا 20 بش ديسمبر اين كو جيرنو ان شاء الله ان شاء الله هدي له الهو يا لموغان يا لغا مقنان هل يمدن غير لندن وسنقنا مرتي دا اينو الك جينو يا ادوي اينو لو كدغين ادوي يا ما شاء الله كا وورد بين كويسن اينان هل يمدو سغال يا 20 اي بشن والخير تشخصين وقرح بضاني الأركتين أنا قلت سلا سوشت قيدنا هرقيسي على سيب بضان على سيب بضان حفلين بضان ما شاء الله أهد بضل مأسنتين أدنا أهد بضل مأسنتين مرة داني كسوب قريح تانكي هابو تانكي هابو تانكي هابو وين ودي كورا ان واحد ندي كسو دوين شوغا سقالة لاتنك ديسمبر ان عبد الكريم علي شاه وكدي عدونا ان لندن aan tigidadu idin ka dhamaanin waan idin soo dhaweeyneena fanaaniintii oo dhan way joogtaa ee cidii kama maqna DJ-yadii oo dhan way wada joogan aan ku soo dhawaada aad iyo aad baad Yusuf oo maasantahay insha Allah shacabweynaha reer UK iyo waxaan leeyahay Scandinavia ka dhan iyo reer Europe oo dhan waxaan leenahay ka soo qayb gal wanaagsan wa salaam alaykum wa rahmatullahi wa barakatuh tigidadu noo idin ka dhamaanin habeenka waa bes waa inoo yahay habeenka ladies and gentlemen welcome on board We have what we have for you in December, the last show of 2023, Abdikirin Ali Shah. Don't miss it. Make sure you're there. Harrow Leisure Center. Make sure you go to Eventbrite. Make sure you get your ticket in advance. Rare Europe, Waukteen, Abdikirin Ali Shah. Welcome to London. Thank you. You Hano Bolana? Yeah. Inshallah, December. Welcome on board. حاوي وحنا كسر دوينينا فنان أبتكرين على شاه في لندن يشوقي ساعة سعالة تكا ديسمبر يلا هارو لش سنتر على قصو قيم كله تقدر هذا هالك على قطو بعد سلام من أدمان تيم بقى يا عبد الخالق محمد يا سيدو كله وحنا ليه هاي سيدو كله وحنا ليه هاي عبد الكريم على شاه كسر دو لندن وحنا بيشي قدرنا إنه قبل دور الشو أدو وين أحسن وأدو وين 29 كبشن إن شاء الله ديسمبر مركاها موغانينا يانا لغا مغنان تيجي دادون يلدي كلمان مرابانا ويلكم تلوغا أدو ما ستي أدو ما ستي أدو ما ستي السلام عليكم ورحمة الله وبركاته لما أنتين أد بايدي السلام يا رير لندن أن أنا أقول لك بايلة جوغا وان صوو ذكرني و إلا إيه يرانتي يسوغن فنان لهين جاني غن فنان هين أد بانو كفر حسنا هين أن لندن وذي جوغنو شوغي سا وشوقي جمع ورك راني قلت لفتي قوس كلا بحنا يا أدو مركيات بايدي سلام منا لوكيشن كي تايم كي everything ولا يدين شيء كي 29 ديسمبر 29 ديسمبر دوين شو نانيكي فناني تاني هذا داركتان واسكتو ما يستر ير يو ويتو ولا شو ها والله ندير أنا هاي مالك أدو بايدي سلام The prince is here The prince is here I told you last week The prince is here And the reason why I say the prince is here, look how many people you got here tonight, only tonight. Abdikirin Ali Shah, 29th of December, Harrow Leisure Center. Tickets are available, but they're going fast. There's a physical tickets available. You can get anywhere in London. We're going to put the numbers there. Physical tickets are available. Even matter of fact, VIBs are available. But the VIBs, you know, they're going. Get your ticket quick. 29th of December. See you. Salute. Thank you. Guys, I'm here today with Abdikirin Ali Shah. Yeah. Welcome to London. The biggest show you've ever seen. Sagali Labatanka December Mahana Kamakalantan. Every single one of you need to be there. What's ticket? They're there for sale right now. Shasha the Hen Mukoso Hedina. Lassa Walaka, who saw the London. Thank you. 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 Thank والد لهيلا يسر لماين هلك وحاوتي ما دين نجر لهيم با 29 كاد نجهلي سا وحالي هاي سقالي لا تكبر شيء إن شاء الله برامج كي وين أبغى نعيد دونا تقدر ملور بوا فايل بوا ديار حافظ ولا لندن كم إذا ولا جهلي يا سواء كلا أونلاين كلا وذكي لي كرتان عبد الكريم وحالي ولا لك ويلكم waxu garab taagnay fanaaniinta dhan baku garab taagan aad baa maasantiin balantiin why not 29 insha Allah aad baa maastar thank you so much thank you wala thank you relna aad baa salaamaya and wan saab dabatiin assalamu alaykum warahmatullahi wabarakatuh walaaki abd kiram shah hada subkan reso waxu staa kulis asbaad subkan reso asbaad tiki si yaa
ما شاء الله على رأسه خير قلوا تونا ديسمبر هارو سنت شو جوا ها إن شاء الله ها إنه إحلى تونا ديسمبر إن شاء الله الله أفك فنانين قارها ولبا أفكا عبد الكريم علي شاه الفنان وكسور دوين إنه إنجليز كقارها لندن شوقيسة أوكد عدونا سقال إيا لباتك ديسمبر لمانتي واحد ليها موغانينها كان مقرانينا فنانين تا لمانتو إنه وكسو قيب قليان وانكو فرح سنة إنا نركو ويلك يرى ربتكو هاي ما شاء الله أفتي إنه عاوي اللتشو عشا شرفتي سي إيو ولبا حفلات ده أود عدون تسجل إلا بتك ديسمبر. فنانين ترنا وحلينا إذا كنا نوكالة يا قرب كنا. أبتي thank you أبتي thank you أبتي thank you. ده ما كوري ملا. الله ما شاء الله ما شاء الله هاري معي وحن كوري ملا كهاري متشوقي. هاد بعد كلي هاد بعد كلي وشوقي عبد الكريم علي شاه إيو سجل إلا بتك ديسمبر كده عيا مقالة لندن هلا صويا أو هلا جويا. thank you عبد الكريم قرب كأجن شوقنا. أنا قلفت كي يكون صويا عنا. أنا قوة قدومي سام فايف. أرسلنا هاي برا أنبلون ما الله قبل أنا جوا قدومي سام فايف على عبد كنا على شاه Welcome to London سام فايف ماذا نقول وريا إلى هي قابل تشوتشي ما يقال سام فايف وحنا الله يشوف وكنا عيا هارو لش سنتا on the 29th of December make sure you're all there محمد درك أنا جوا على نيكاس الله ولك شو يخلني جواي ما شاء الله نيجي نيوين قفك بقر ملاه ما شاء الله ما شاء الله برو عسل جوج ما شاء الله رب الجل بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته هرا لو يري فنك هيبدي سيو فرقاقرة حقرنيغا وعبد الكريم علي شاه يو سغالي اللواتنك ديسمبر يهارو فنانين تريال لندن yir iyo weyn ba looma kala harin fanaaniinta rab badan ama haldoorkii iyo foolaadkii fanaaniinta London ayaa halkan ka arkaysan dhamaantoodba oo inala jooga een fanaaniin badan ba iyaguna halkan ka hadlay sida hore soo daawateen waxaan jecelahay xagga de fanaaniinta marka laga yimaado xagga shicibka inaan ku soo dhaweeyo waxa ku soo dhaweynaya muuna kalmadeedii gudoomiyaha Mashallah, the man that can kind of school you, Mahala, welcome. And when I was so doing in Adkarin Al Shah, Fenanka Sanatka, Alena, welcome to London. Have led the Yalaga Kalamaklanin. You are cast for a minute. I don't think I'm looking. I have drums. بسم الله الرحمن الرحيم عاوة وان كفر حسنا هاي إن آن مدشن آد كأقرح بضن عشادة لقصو دوي ولالكين عبد الكريم علي شاح The only one فنان آن وليبا آنقا سيقوني وطاقير آدو شعلا هاي لحمدي سا هسي سا نقن كي سا إذبتي سا أخلاق دي سا دندمدي سا aan aad u jecelahay aqoon gooni isku leenahay aan aad baan u faraxsanahay inaan qayb ka noqdo waxaan u mahadinayaa qof walba oo caawa ka soo qayb galay iyo inta ka soo qayb gali doonta waxaan leeyahay wax ayaa idin dhaafi doona waa fanaanka fanaaniinta eriyay Cabdi Kariin Cali Shaah oo magaalada noogu yimid Ingiriiska waxaan ku wariyaa laga maqnaanin anaga hadhow calaac calma doonayno ala yimaado asxaabta dadka kulli dhamaan 29ka haduu ilaahay nafta noo daayo السلام عليكم دمانتين هرت وانا دوا السلام يا عاو حن آد يا آد بقول فرح سنهاي إن كسر قيب كلي أما عندك وجوه الرئي الشعب أركا عبد الكريم علي شاه أكمل ذاهاي أنا جو أهل قدومي هذا اللي يرضى UK and آدي آد بقول فرح سنهاي ده وحنا ندي شيء يا شو جيسا إن أنا لقى مقنانين سنة كمر كوسير دمانة يوحي وجوه فرحة بطنا إن عجها سي صارنا إنه نقدر شو جيسا وسكالي لبعضنا een kaararka iyo tigidada waxaad ka heli kartaan aniga dad badan ba haya sidoo idin sheegayna nimcaan ee qofkii iibsada 10 kaar ka badan guriyahooda ayaanu delivery ama meelahooda ayaanu delivery ugu soo sameeyneyna dad dhamaantii reel la dhayaan la kala hadhaya hadhow haya cala calayna way qurux badan tahay oo dhanina Assalamu alaykum warahmatullahi wabarakatuh Alaykum salaam waxaan aad u mahadcelinayaa marti sharaf ka soo qayb gashay casho sharaf kan ay ku soo dhaweeyna walaalkeen Cabdi Kariin
كارهان فنانين تا يدي شيء هذا يوتيوبر هذا هذا نايتيم على شاه وعندي شيء جينا هبين كاس إن واحد بدنك بدل هول كي هذا تاي سان سيستم كا هذا تاي لايتين كا إن أول شيء واحد كده ونارك دانتان الفنانين تو على إن كل شيء سووا ديار جروبا كوررك على يا شيب كانوا على إن تقدر تقصتا قبل قبل بويا لانو يوكيا حافظ قبل بنا يوكيا نويا لان أونلاين كانوا واتقوا صن كرتان هذا بوم عزين تدمانتين إن أذن مرة واحد السلام يا وحنا دي شيء يا كلمة ده سلبرت اللي راهو واسان أوكره أدي قال لنا ديريشن وشوفتي كما شاء الله أنت سوق فو سلبرتي ويلا شوفته قربا يجي تاجن أذبر هلا نلين دكما دعلنا يا إن ورد شعلي صديق عشرين بان إن شاء الله سين مليون لاب شركة بدنا نشعلي إن شاء الله هالك ما تجاوب دي سنة وينو يهرجيسة السلام عليكم ورحمة الله وبركاته.